السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں پیر اوتھے خیر، وسدے رہو تے ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گئے۔ ایہہ 2010 ماڈل، گرین نمبر لگا ہویا، ٹائر 13 آنے، انجن گیئر تے چنگا، باقی کنڈیشن 14 آنے۔ تے ٹریکٹر بالکل صاف ستھرا، اچھی اپنی حالت دے وچ، اپنی کنڈیشن دے وچ۔ ایہہ بیک سائیڈ چیک کریسو ٹریکٹر، مکمل ویڈیو دیکھسو۔ دو ٹریکٹر اس ویڈیو دے وچ گھن کے آ گیا، ہک پرانا ماڈل، ہک 10 ماڈل، ہک او 640 ہے۔ تے ٹائر دیہدے پئے جنرل دے، بالکل صاف ستھرا، اچھی کنڈیشن دے وچ۔ تے چینل کوں سبسکرائب، لائک، شیئر کیتا کرو۔ باقی ایہہ ٹریکس دے تہاڈے سامنے تلے ٹریکٹر دی ٹائمنگ وغیرہ ٹوٹل جینوئن حالت دے وچ۔ باقی جینوئن جینوئن ٹریکٹر تہاڈے سامنے، 2010 ماڈل۔ ڈیمانڈ دی گل کراں تے ڈیمانڈ اس ٹریکٹر the final final جیہڑی مالک کریندے پئن، تقریباً اس ٹریکٹر دی 19.5 لکھ ڈیمانڈ ہے۔ 19.5 لکھ ڈیمانڈ، موقع تے کمی بیشی۔ باقی ٹریکٹر بہت چنگا وے، صاف ستھرا، اچھی کنڈیشن دے وچ ہے۔ ٹریکٹر تساں دیکھ گھنو، اس توں بعد تہاڈے واسطے ہور ٹریکٹر گھن کے آ گئے۔ ایہہ ہے 93 ماڈل۔ ٹریکٹر وی چنگا ہے، انجن گیئر ٹھیک ہے، ٹوٹل بندہ جینوئن جینوئن ہے۔ باقی ٹریکٹر the location دس ڈینا، ٹریکٹر دے ٹائر وی چنگے، 14 ٹائر کیتے ہوئے۔ باقی بمپر لگا ہویا، انجن گیئر ٹھیک پیا ہے۔ جیویں مالک دسدے پئے اونجے ڈسا رہے ساں۔ باقی اچھی کنڈیشن دے وچ وے، ستھرا وے، ماڈل 93 وے۔ باقی ٹریکٹر the condition تہاڈے سامنے، سیلف سٹارٹ، وڈی بیٹری رکھی ہوئی۔ باقی ایہہ ٹریکٹر تہاڈے سامنے، ٹائر تہاکوں دکھا دینے، ٹریکٹر دی مکمل لک جیہڑی ہے اوہ دکھا دینے۔ ٹریکٹر دے ہیر پھیر سب کجھ تہاڈے سامنے آ ویسی اچھی کنڈیشن دے وچ۔ باقی ایہہ سائیڈ چیک کیتی، تہانوں دوسری سائیڈ چیک کرا دینا ٹریکٹر دی۔ باقی ٹریکٹر دے رم چیک کرا دینا۔ ایہہ ٹریکٹر دے رم ہن، رم ترے کنے رم دیکھ سکدے وے، ٹائر دیکھ سکدے وے۔ ایہہ دوسری سائیڈ چیک کر سکدے وے۔ تے ٹریکٹر تہاڈے سامنے آ گئے، اچھی کنڈیشن دے وچ ستھرا ہے۔ باقی ٹریکٹر دی سائیڈ چیک کر کے تہانوں دوسری سائیڈ چیک کرا دینے۔ ہن قیمت، لوکیشن سب کجھ اس ٹریکٹر دی دساون والا کہ اس ٹریکٹر دی لوکیشن کیا ہے تے باقی اس ٹریکٹر دی قیمت کیا ہے۔ ایہہ ٹائر، پچھے ٹائر دیکھ گھنو، ٹائر چنگے کیتی کھڑا ہے، 15 آنے۔ انجن گیئر سے ٹھیک ہے، باقی ٹائر وی ٹھیک ہے، انجن گیئر ٹھیک ہے، مکینیکل وی چنگا ہے جیویں ہوندے نیں۔ باقی بیک سائیڈ چیک کریندے پئے وے تے ایہہ لوکیشن جیہڑی اس ٹریکٹر دی تقریباً سرگودھے دی ہے، سرگودھے دی لوکیشن ہے۔ تے اس ٹریکٹر دی ڈیمانڈ مالک کریندے پئے، اوہ تہانوں دس دینا کہ مالک کتنی ڈیمانڈ کریندا ہے۔ ٹریکٹر تساں دیکھ گھدا ہے، ڈیمانڈ جیہڑی ہے مالک کریندا پیا تقریباً ایہدی 13.5، 13.5 ڈیمانڈ ہے۔ موقع تے کمی بیشی تقریباً 13 دا بڑے یا کجھ گھٹ ونجے موقع تے۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے۔ ٹریکٹر تساں دیکھ گئے جی، اس طرح پکچراں ملی میں لا دتی۔ باقی تہاکوں چنگے لگے پچھلے ویڈیو ونج کے چیک کرو، اتھے وی ٹریکٹر فار سیل کھلن۔ تے کوئی ٹریکٹر وی چاہیدے، میرا واٹس ایپ نمبر دیندا پیا، اس واٹس ایپ نمبر تے رابطہ کریسو، آ ویسو۔ اللہ حافظ، خوش رہو۔